پي ٽي آء اڳواڻ ۽ اڳوڻي ناڻي واري وزير شوڪت ترين خلاف ايف I A case داخل ڪري ڇڏيو. ايف I اي جي سائبر ڪرائيم ونگ ۾ پيڪا ايڪٽ تحت شوڪت ترين خلاف ڪيس داخل ڪيو ويو. ڪيس ۾ بغاوت ۽ ڀڙڪائڻ وارن قلمن تحت داخل ڪيو ويو. متن ۾ چيو ويو ته شوڪت ترين جي ليڪ ٿيل آڊيو بدنيتي تي ٻڌل آهي. مهانگائي جي ماريل عوام تي پيٽرول ۽ بجلي کان پوء گئس جو بم ڪيرائڻ جون تياريون. اقتصادي رابطا ڪميٽي اجلاس ۾ اڄ گئس قيمتن ۾ واڌ جي منظوري ڏيڻ جو امڪان. ذريعن موجب گئس قيمتن ۾ واڌ پهرين جنوري کان ڪئي ويندي، فيصلي سان I M F جي وڌيڪ هڪ شرط پوري ٿيندي. قرض جي بحالي لاء پاڪستان ۽ I M F وچ ۾ ڳالهين جو ٻيو دور اڄ کان شروع ٿيندو. I M F ۽ Pakistan وچ ۾ ڳالهين جو ٻيو دور آن لائين ٿيندو. ناڻي واري وزارت I M F سان ٿيل معاهدي تحت 170 ارب رپين جا نوان ٽيڪس لڳائڻ لاء مني بجيٽ تي ڪم شروع ڪري ڇڏيو. مني بجيٽ آرڊيننس ذريعي آندي ويندي. عمران نيازي جون چالاڪيون قوم کي مايوس ڪري رهيون آهن، عمران جو مقصد رڳو اقتدار آهي، وزيراعظم شهباز شريف چيو آهي ته عمران جي دور ۾ ملڪ عدم استحڪام شڪار ٿيو، عمران جي سياست به ڪوڙ تي ٻڌل آهي، جيڪا ڏينهون ڏينهن بي نقاب ٿي رهي آهي. پنجاب اسيمبلي جي چونڊ ڪڏهن ڪرائجي؟ لاهور هاء ڪورٽ جي فيصلي بعد اليڪشن ڪميشن جو اجلاس، چيف اليڪشن ڪمشنر جي صدارت هيٺ جاري اجلاس ۾ پنجاب اسيمبلي جي چونڊ لاء تاريخ ڏيڻ واري لاهور هاء ڪورٽ جي فيصلي جو جائزو ورتو پيو وڃي، اهم فيصلو سامهون اچڻ جا امڪان. اليڪشن ڪميشن آف پاڪستان جس ڪو جس ڪي اوپر هم اربون روپي خرچ ڪرتي هين صرف ايڪ ڪام ڪي ليي ڪي وو اليڪشن ڪرائي گا وو ڪهه رهي جي هم اليڪشن نهين ڪرا سڪتي ڪيونڪه پي ڊي ايم جو هي وو اليڪشن ڪراني ڪو تيار نهين هي انهون ني دو دن هو گئي هين هائي ڪورٽ ڪا لاهور هائي ڪورٽ ڪا فيصله ابي تڪ اس پر عمل درآمد جو هي وو نهين ڪيا اور هائي ڪورٽ ڪي فيصلي مين يه ٿا ڪي اميجيٽلي ڪري آج رات تڪ اگر شيڊيول انائونس نهين هوتا تو هم ڪانسٽيٽيوشن ڪي آئين ڪي وائليشن مين چلي جائين گي. آپ سي ڪجھ دير ڪي بعد انشاء الله توهين عدالت ڪي جو ايپليڪيشن هي وو اليڪشن ڪميشن اور اس ڪي ميمبران ڪي خلاف فائل هو جائي گي. تحريڪ انصاف جي اڳواڻ فواد چوڌري پاران اليڪشن ڪميشن خلاف توهين عدالت جي درخواست داخل ڪرڻ جو اعلان. فواد چوڌري چيو آهي ته حڪومت سياسي مخالفن خلاف بغاوت جا ڪيس داخل ڪرڻ ۾ رڌل آهي. سڀ غدار آهن ته پوء رياست سان گڏ ڪير آهي؟ ملڪ تي مسڪرن کي مڙهيو ويو آهي، مريم نواز بغير سيڪيورٽي جي ٻاهر نڪري ته کيس مفت ۾ ٽماٽا ملندا، وزيراعظم شهباز شريف ٻارن واريون حرڪتون ڪري رهيو آهي. عورت جج کي ڌمڪائڻ واري ڪيس ۾ عمران خان جا گرفتاري وارنٽ جاري ڪرڻ واري استدعا رد، اسلام آباد جي عدالت عمران خان جي حاضري کان ڇوٽ واري درخواست منظور ڪري ورتي، ڪيس جي ٻڌڻي 9 مارچ تائين ملتوي، پراسيڪيوٽر عدالت کي عمران خان جا گرفتاري وارنٽ جاري ڪرڻ جي استدعا ڪئي هئي. سنڌ حڪومت پاران ڪراچي کانپوء حيدرآباد ۾ به عورتن لاء پنڪ بس سروس هلائڻ جو اعلان، سکر ۾ پيپلز بس هلائي ويندي جڏهن ته صوبائي وزير شرجيل ميمڻ چيو آهي ته حيدرآباد ۾ 18 فيبروري کان پنڪ بس سروس شروع ڪئي ويندي، سکر ۾ 17 فيبروري کان پيپل بس سروس هلائي ويندي. سنڌ اسيمبلي جي اجلاس ۾ پي ٽي I members جو مهانگائي خلاف احتجاج، مهانگائي تي ڳالهائڻ جي اجازت نه ملڻ تي پي ٽي آء جي ايم اين ايز ايوان اندر پلي ڪارڊز کڻي احتجاج ڪيو، حڪومت خلاف نعريبازي، مهانگائي کي ڪنٽرول ڪرڻ جو مطالبو ڪيو ويو. Attorney general chief justice Umar Ata Bandial جي محمد خان جوڻيجو بابت ريمارڪس جي وضاحت ڪري ڇڏي. اٽارني جنرل شهزاد عطا الاهي قانون واري وزير کي لکيل خط ۾ چيو آهي ته چيف جسٽس عمر عطا بنديال نواز شريف بابت ڪي به ريمارڪس ناهن ڏنا. وزيراعظم جي ديانتداري بابت ريمارڪس وارين خبرن ۾ ڪا به صداقت ناهي. چيف جسٽس جي ريمارڪس کي سوشل ميڊيا تي حقيقتن جي ابتڙ رپورٽ ڪيو ويو، اوهان قانون جي وزير جي حيثيت ۾ پارليامينٽ کي حقيقتن کان آگاهه ڪيو. سپريم ڪورٽ ۾ ارشد شريف قتل ڪيس جي ٻڌڻي، جي آء ٽي سربراهه جا جاچ بابت اهم انڪشاف، جي آء ٽي سربراهه عدالت کي ٻڌايو ته ڪينيا اختياريون جاچ ۾ تعاون نه پيون ڪن، واقعي واري هنڌ جو به دورو نه ڪرايو وڃي. Chief justice Umar Ata Bandial remarks ڏنا ته جيڪو ڪرڻو اٿو ڪيو، ڪينيا جي وڪيلن سان رابطو ڪيو، پرڏيهي وزارت کان به مدد وٺو، جلد جاچ مڪمل ڪري رپورٽ پيش ڪيو. ارشد شريف قتل ڪيس جي ٻڌڻي مهيني لاء ملتوي. ناليوارو صداڪار، اداڪار ۽ ڊائريڪٽر ضياء محي الدين 91 ورهين جي ڄمار ۾ ڪراچي ۾ لاڏاڻو ڪري ويو. ضياء محي الدين جي جنازي نماز مسجد يثرب ڊفينس ۾ ادا ڪئي وئي. ضياء محي الدين پاڪستاني ڊرامن کان سواء برطانوي ٿيٽر سان گڏ هالي ووڊ ۾ به ڪم ڪيو. صدر عارف علوي، وزيراعظم شهباز شريف، اڳوڻي صدر آصف زرداري، وڏي وزير مراد علي شاهه، صوبائي وزير شرجيل انعام ميمڻ ۽ ٻين پاران ضياء محي الدين جي لاڏاڻي تي ڏک جو اظهار. سکر جي اليڪشن ٽربيونل وفاقي وزير خورشيد شاهه جي ڪاميابي خلاف ۽ نااهلي واري درخواست تي فيصلو محفوظ ڪري ورتو. وڪيلن جا دليل ٻڌڻ بعد فيصلو محفوظ ڪيو ويو. اين اي 206 تي ڪاميابي خلاف وفاقي وزير خورشيد شاهه جي ڪاميابي خلاف پي ٽي آء جي اميدوار سيد طاهر حسين شاهه درخواست داخل ڪرائي هئي. ۽ P S L season 8 جي شروعات اڄ کان ٿيندي. ملتان ۾ ٿيندڙ افتتاحي تقريب لاء سيڪيورٽي انتهائي سخت، پهرين ميچ لاهور قلندرز ۽ ملتان سلطان وچ ۾ ٿيندي.